আসসালাম আলাইকুম কাছে এবং দূরের দেশ এবং দেশের বাইরে যারা আমাদের ভিডিওটি দেখছেন সকলকেই অভিনন্দন দেখাবো ফজরের দুই রেখা কাজা নামাজ কীভাবে আদায় করবেন তো বিশেষ করে দেখা যায় ফজরের নামাজ যদি নামাজ ঘুমের মধ্যে কেটে যায় আমরা অনেক সময় ঘুম থেকে উঠে আমরা

عدت أن أصلي لله تعالى ركعتي صلاة الفجر فرض الله تعالى متوجها إلى جهة الكعبة الشريفة الله أكبر سبحانك اللهم وبحمدك وتبارك اسمك وتعالى جدك ولا إله غيرك أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين اياك نعبد واياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين انعمت عليهم غير المكتوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم لإيلاف قريش إيلافهم رحلة الشتاء والصيف فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع وآمنهم من خوف الله فأكبر سبحان ربي العظيم سبحان ربي العظيم سبحان ربي العظيم سمع الله لمن حمده ربنا لك الحمد الله فأكبر سبحان ربي, سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى الله فأكبر اللهم اغفر لي ارحمني واخذني واعفني وارزقني الله فأكبر سبحان ربي, سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى الله فأكبر بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين اياك نعبد واياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير غير عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد، ولم يكن له كفوا أحد. الله أكبر. سبحان ربي العظيم. سبحان ربي العظيم. سبحان ربي العظيم. سمع الله لمن حمده. ربنا لك الحمد. الله أكبر. سبحان ربي الأعلى. سبحان ربي الأعلى. سبحان ربي الأعلى. الله أكبر. اللهم اغفر لي وارحمني وأهدني وعفني وارزقني الله أكبر سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى الله أكبر التحيات لله والصلوات الطيبات السلام عليك أيها النبي رحمة الله وبركاته السلام علينا وعلى عباد الله الصالحين أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم كحميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد. اللهم اني ظلمت نفسي ظلما كثيرا ولا يغفر الذنوب الا انت فاغفر لي مغفرة

ভিডিওটি ভালো লাগলে অবশ্যই চ্যানেলটি সাবস্ক্রাইব করবেন আপনাদের সাথে আমার পরবর্তী নতুন ভিডিওতে সাক্ষাৎ হবে ইনশাআল্লাহ আসসালামু আলাইকুম রাহমাতালি